ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ። ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ራድዮ ኤረና ብፍላይ ድማ መደባት ግዜና ምስኹም ዝፀንሐ ደላው ንቕራብ ንሻይ ገብርሃን ንስቴን ሎሚ ጋዜጠኛ ሓረጉ ቀለታ ምሳይ ኣላ ኣብዚ ህሉ ኩነታት ዕላል ክንገብር ኢና እቲ ዘሎ ሓድሽ ምዕባለታት ንብዛሕትኩም ትከታተልዎ ኣለኹም ኢለ ኣምን ግን ብቑሩብ ምትንካፉ ከዓ ኣገዳሲ እዩ ነቲ ዛዕባና እውን መተን ኣንፈት ክትሕዘልና ማለት እዩ። ኣብ ዝሓለፈ ቁሩብ መዓልትታት ካብ ኤርትራ ነቶም ብትግራይ ወገን ዘሎ ኣክቲቪስት ምፅዋዕታ ከም ዝቐረበሎም ተሰሚዑ ብዙሓት ሰባት ነቐፌታ ገለ ድማ ደገፍ ሂቦምሉ ብፍላይ እቶም ደገፍቲ ስለምንታይ ሕጂ ከምኡ ይድለ ኣሎ ስለምንታይ ከምኡ ንገብር ኣለና ኢሎም ዝተቃወሙ ኣለዉ። እዚ በይኑ ክንሪኦ ኢና። ካብኡ ዘይፍለ ከዓኒ ንዕኡ እውን ዓብዪ ፅልዋ ዘለዎ ተባሂሉ ርእቶ ዝወሃበሉ ዘሎ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ከዓኒ ብፍላይ ድማ ብግዜያዊ ምምሕዳር ናይ ትግራይ ኮይኑ ክሰርሕ ዝፀንሐ ጌታቸው ረዳ ናብ ኢትዮጵያ ምኻዱን ምንክትክኦ እዩ ዝብል ዛዕባታት ኣካታዕ ነይሩ። ሕወሓት ከዓ ናብ ኤርትራ ርክባት ከም ዝገብር ዝነበረ ብዝተፈላለየ ርእቶ ይወሃቦ ነይሩ። እዚ ከዓ እንታይ ተራ ኣለዎ ንኤርትራ ወይ ነቲ ኤርትራ ዘሎ በዓል ስልጣን ከዓ እንታይ ተራ እዩ ዘለዎ ከመይ እዩ ዘሎ ንባባ ከተወዓኒ እያ። ሓረጉ ቀለታ መጀመርታ ከመይ ቀኒኺ? ፅቡቅ ፊሻይ ከመይ ቀኒኻ ብሓንዶ? ፅቡቅ መታን ናይቲ ንኤርትራ ዝፀሉ ዘሎ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ኣብ ትግራይ ዘሎ ፖለቲካ ንኤርትራ ንናይ ኤርትራ ስጉምታት ይፀሉ ከም ዘሎ ርእቶ ይወሃበሉ ኣሎ። ናይ ኢትዮጵያ ከመይ ትሪኦ ኣለኻ ንስኻ ሕጂ? መጀመርታ ሕወሓት ምስ ኤርትራ ርክብ ጌርና ዝብሉ ገይሮም ዝብል ርእቶ ወሃቢ በቲ ሓደ ወገን ኣይነበረን ይብሉ፣ በቲ ሓደ ወገን ከዓ እንተገበርናዮ እውን ሕማቕ ኣይኮነን ዝብሉ መልስታት ይወሃብ እሞ እስኺ ናይ ኢትዮጵያ ከመይ ትሪኦ ኣለኻ ሕጂ? ናቲ ሕወሓትን ኤርትራን ተገይሩ ዘሎ ርክብ ማለት ካ እንዲ ይሻል ኣብ ኢትዮጵያ መጀመርያ ሶሪ የቀኒየለይ መቅድም ክፈቲሃብካ ስለዝዓደምካኒ እቲ ናይ ክልቲኦም ርክብሲ ከመይ ትርእዮ እንዲያታ ሕቶ ተቐዳሚት ነጥቢ ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ ከመይ ትርእዮ ኣለኺ? ንኤርትራ ብዝጠመተ ወገን ወይ ኣንግል ክንሪኦ ማለት እየ። ኣብ ኢትዮጵያ ዘሎ ፖለቲካ መጀመርያ እታ ኢትዮጵያ ትበሃል ሃገርሲ ኣብ ከመይ ፖለቲካ ጠባዊ ወታደራዊ ኩነታት ኣላት ኢና ክንሪኦ ዘለና። ብጣዕሚ ኣብ ሕማቅ ኩነታት እዩ ዘሎ። ሓደ መንግስትስ ዳርጋ ንክንደይ ዓመት ብዘይ ዕረፍቲ ይዋጋእ ኣሎ ምስ ኣምሓራ ምስ ኦሮሞ ምስ ትግራይ እውን ዳርጋ ኩናት ኣሎ። እስ ቀሊል ኣይኮነን ማለት እዩ። ስለዚ ኣብ ከምዚ ዓይነት ኣብ ኩናት ዘላ ሓንቲ ድኻ ሃገር እሞ ከዓ ደገፍ ናይ ህዝቢ ዘይብሉ መንግስቲ ብዚ ሰዓት እዚ ናበይ ገፂኦም ቆልቆልኩም ዘሎስ ርዱ እዩ። ከምኡ ኢሉ ከሎ ነብሲ ኤርትራ ምስ ባሕሪ ገለ ተኣሳሰረ ዝገብሮ ናይ ዓቕሊ ፅበት እዩ። ናይ ዓቕሊ ፅበት እዩ። ዝኾነት ነገር ኣይፍትኒ ትብለኒ ኢኻ ኤርትራ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት ብጣዕሚ ደፋር ስርዓት እዩ። ዝኾነ ነገር ክገብር ክእል እዩ ብዘይተፀባህያ መገዲ ብዙሕ ነገር ክገብርን ከበላሹን ይኽእል እዩ። ሓንቲ ነገር ግን ኣነ ዝኣምነላ ነገር ካብ ነዊሕ እዋን ቀልጢፋ ተረዳእት ነገር ተልዩ ኩናት ክግበር ዝኾነ ይኹን ናይ ምዕራብ ብፍላይ ከዓ ናይ ዘለናዮ ዓብ ሃገር ደገፍ ዘይብሉ ናይ ኣሜሪካ ኣይግበርኒ ወፍፁም ኣይግበርኒ። ባርኾት ናቶም ዘይብሉ ናቶም ናይ ድሕሪት ደገፍ ዘይብሉ ዝግበር ኩናት የለን። ዓቕሞም ኣይኮኑ ኣብ ኣፍሪቃ ዘለው ታሽሙ ዋላ ሙሉዕ ዕድሚኦም ክዋግኡ ይኽእሉ እዮም። ምክንያቱ ኮሚቴ ታሽሙ ኣጥፊካ ጥፋኢት እዩ። እንታይ ዝድግፍዎ ነቲ ኣብኡ ዘሎ ኩናት ብወገን ምዕራብ እንታይ ስለ ዘሎ እንታይ ክረኽቡ ስለ ዝደልዩ ግድን ትረብሓታት እዩ። ምክንያቱ መሻርክቲ ማለት ኩሉ ሰብ ዝፈልጦ እንዲና ክንደጋግም ኢትዮጵያ ንኣብነት ከም ነዊሕ እዋን ኣብ ምብራቅ ኣፍሪቃ ኣንከር ናይ ዘን ዓበይቲ ሃገራት እያ ነይራ። ደቡብ ኣፍሪቃ በቲ ናይጀርያ በቲ ከዓ ግብፂ ብከምኦም ደመሓድርዎ ነይሮም። ምክንያት እኮ ይብሉን ኤርትራውያን ስለምንታይ ዲና ዋጋ ከፊልና ንሕና ስለምንታይ ዲያ ኤርትራ ምስ ኢትዮጵያ ከም ትሕወስ ገይሩ ማለት መግዛእታዊ ሕቶ ከም ዘለና ሕጋዊ ሕቶ ከም ዘለና ጠፊዎም ኣይኮነን። ባዕሎም ዓዊሎም ዝበልዎ ከንፈዓል ፎርስተር ዳላስ ዝበልዎ ንረብሓና ክንብል ግን ምስ ኢትዮጵያ ንቆርና ኣለና ኢሎም። ስለዚ ረብሓታት ካ እዩ ሓደ ብዙሕ ዓዲ ዘለዋ ሽዑ ካብ እቲ ሽዑ ዝነበረ ሕጂ ኮሲልካ ሓቅነቱን የብሉን ሓንቲ ክርስትያናዊት ሃገር ገለ እውን ነይሩ። ሃይለስላሴ ዝፈጠሮ ዲፕሎማሲ ነይሩ። ብዙሕ ነገር ነይሩ ንኢትዮጵያ ከም ሓንቲ ዓባይን ፅላዊትን ሃገር
لازم نزي عباين صلاويتن هاجر زنبرت حجي خمدي دلات تكا خمو يلا لازم دحشمت كاتا خساب زرخبو كينيا قصم خدلو قال نسمع قال بزع نزفلت حبريتاي بالليل تناي كينيا نجر ستيل قن ودو حد نتافريك أما أكل أديس أبابا يدلو سو نمولا أفريك أخضره هو تدلي خبر أديس أبابا كتولو لك أو خنكاتم محضرو مالتي سو بوزح نجر بزح حزبي عبي قطبا ودو حد نتافريك أو مزمهلا وخنزول خاص دبلوماسيا وطاشونا على على سلاسة حزب تجمر تاريخه وفقر له زغل دماميركا كاب إرترا إثيوبيا ولا ديمقراسيا وهاجر منقصي أو إرترا تزتكل كم زحجز الله حدا ولك أما الأخي ونرجعهم شيء إثيوبيا مخانه حجي إثيوبيا دريقنا يكونن ماله سخولنا بأفريقيا ملو زلو هاجرات أفريقياس بيدو زور دحر ما جارجا خوينا زم حضرن معربا وين هاجرات اللون كله ولا عرب ولا ما كلام رأون لازم ساتن زي بقولوا ناتن تلوا زي بقولوا خينات إلا السودان براي بينهم دي الواقع دلو تشجرنا يوشتهم ولا يخونن بر كل جزي خلقت حيالان هاجراس بدحرقهم اللو ስለዚህ ንሕና ውፅኢት ናይ ፖሊሲታት እዚና ኣብ ርእሲኡ ሽዑ እቶም ኣብቲ ሃገርና ዘለዉ ስርዓታት ካይድመርዎ ከዚ ኤርትራ ዘሎ ስርዓት ሓደ ውልቀ መላኺ ብጀካ እትረፍ ናይ ደገ ናይ ውሽጢ ህዝቡ ከም ፀላእ ዝርኢ ስርዓት እንተሃልዩ ከዓ ምስ ኩሉ ዝገበሮ ጌጋታት ዝሓለፈ ምስ ካብቲ ማሕበረሰብ ዓለም ዋላ ሕጋዊ ሕቶ ይሃልዎ ዝተጠቕመሉ ሜላታት ኣብ ምትእቲኻ ከዓ መሊሱ ነቲ ናይ ግዳያት ግዳይ ኮይና ማለት እዩ ሕጂ በቐጥታ ናይቲ ሕወሓት ክልተ ከምዝተ መቐለ ዝብሉ ማለት ግሁድ ኮይኑ ኣሎ ብጌታቸው ረዳ ዝምራሕ እቲ ግዜያዊ መንግስትን እቲ ሕወሓት ካብ ባዕሉ ነባር ሕወሓትን ማለት እዩ ሕጂ ሓደ ወገን ናብ ኢትዮጵያ ከም ዝኸደ ፍሉጥ ኮይኑ ኣሎ ሓደ ወገን ከዓ ምስ ኤርትራ ርክባት ከም ዘለዎም ርክባት ይገብር ከም ዘለዎን ከዓ ይግለጽ ኣሎ ብዛዕባ እዛ ኩነታት እዚኣ እንታይ ትብልኒ ከመይ ተንብዮ ኣለኹ ንስኺ ኣነ ብዙሕ ኣይሓደሰኒ ነቲ أنت يمكن أن يركع أول قليل وقال أي سمع كون نصو لكن والحين تحدش نقر يقولوا إساس نيمود أتمرج أو يوم حوحات بناتي نباب نيمود أتمرج يوم مستخلوك إمتاتاتن مستخلوك قال كم زي بوليتيكاس كم زي نعيش خلنا نفقر نيرنا مهزب حسا أنا رجل زبال نقر يلا قوم يكون كم تحجز بلونا زلو خلوت قدم نصبو نيرهم حجونا أبو تمالي سام قال زبال زي حدار قال يكون زي بوليتيكاي ربحاي موس معات قيمتاتاتو اترف حجي معات الدبن وسي كله سياسه بلعد تقارو تقدمون تباتيهم يمنيرو مخنياتو خلته قسامعو زي كله عينت فطرتا مخنيات عرام ام ببيني بزحات سبات يقولوا ويو نوع ياخدومو كلهم من إثيوبيا من تقاطع إذا باسو إثيوبيا من جزء من صلاو خوني امبر كلتيهم حزبهم ماكل غيرهم او حيلهم لإثيوبيا خصلو يكونوا زحاسو إثيوبيا حزام يمنتي عطاش مفروض زحاسو كم سلو زخون يما بحزبتاتهم زي شرحوا كلتيهم لازم زيهم ناي كلتيهم زمدنا خمس خيت تصدف قنطه فتح حقف زبها المسلا تم وغن مس إرترا ركب غيرهم دلو قال مرجع يبلهم انتي كم خبروا بس يساس كهم زسين كاب حجي حوحات يمطم ويا حوحات زولو اب تግራይ ዘሎ ሓይልስ يمن نجرت هذا قاوريدو بتي ابي حيزو انصار ኤርትራ ዕጥቆደሊ በዝኻ ኢሳያስ ወሲሉ አንጻር ابو ዕጥቆደሊ ማለት እዩ ክልቲኦም ንሓበር ፀላእ ኣለዎ ኣብዚ ሰዓት እዚ ሶት ውሳኔ ከኣስዮ ዋፃና ኢሎም ወሲዶም ኣለዉ ነዚ ክልቲ ህዝብታት ግን ብጀካ ክሳራ ውፅኢት ይብሉ ብናተይ ንባ እዞም ክልተ ስርዓታት እዚኣቶም ብህዝቦም ዝጣልዑ እምበር ንህዝቦም ሰላም ረኽባን ዝህቡ ይኮኑን تعلماتهم كأن حزبهم حيلك نخالق كبابيهم إثيوبيا تكون كال قرن أفريقيا لا وده يكونه كم يجيرك عبء عد حسكا بوليتيكا قطبان تقاطع إيركا سلطان كتقاطع ثم نيتن حزب تاتم ربح على أتم وحزلون حزب تجري زجورو نجاريلا أبير ترى زلوا سرعة كأدخلنا نفضي يا ونبل وجن هو حسي عدم سلطان إثيوبيا سلطان كحزو ديوم تصدق قواصر ديوم فاينانس قواصر ديوم نبل وجن إتراجن أنت يسلو زلوا ما بيتبيع تربحك خوم بيتبيع تعلمك بعد ما يتزاربنا له نيرنا قد إرترا خب إتبيع فعلي زيري إليتي زلوا تبي إرترا زلوا سلطان هيز زلوا ن إرترا قد فعليو
بإرتراويان كحزو أيدل عن وردما يتزاربنا لنيرنا سخنا يربح حبطي لا ما له كم نوح هو زحزو ني إرتراويان لا ما زقبر يكونن إرتراو ما أكل زقبر يكونن إرتراو منت إرتراو خبرتات إرترا وحربينينت إرتراو جغننت إرترا عد قطبة إرترا عد ديمقراطي إرترا عد فتحي إرترا عدات أخاخب تفلالي دمس دسمع الله تقامت دقفتن دقوبلا قامت دقفتن كنبل كلنا دايفرسيتي ناي كل عينت ناي قطبة ناي بوليتيكا ناي كل عينت زلوا إرترا مسرات أيكونن ناو قوص خيد ولا حتى فتايرنا كل خب نوح وانت تستوعب كله مش إثيوبيا تأساسير كان أي مرأي تندنس له كم تزو عن تويز بنات عباي عدي حسكاديو سلطان تاخذ كرج زخل أو خي حسكاب زخت أو سايس اللي هذا البوليسي ديو وما صرتي إرترا والناس بحال دي خمس لا يتحسبوا نحن هنا قمت كن هو اللي نخلينا إرترا وأجندة جنيب ناتي قمت الساعة ولا ما يمكن يلك ብዙሓት سو ወሃብቲ سلازي أو دخون لو مخنيات بطعن تويز بلنا يمنا الله شي تبي بعد سلوز خانت قلا السو نوعو خي حسكاب زخت ونايت خلينها تكونوا فرعان مالت إرتراس بوشت أو ما تراي بزيغاتات تراي بسقاتات تراي بوحدو كابزا حاجة ترميسا زلا حدي زحايلت عندهم قبران خلينا تخينهم ناو أتوكيرنا تنسر أو شرع عم أتوكيركا أو شرع عم هي توكيركا أم ناي جرام تراي متوكر وعلو نتخجر رميسو كاب كلتي حدين مدي قاتري فودو ولا نتسلطان لازم تناي مودا تمرجو هو حد تنبر حجين مش حوات كعرا سمع لنا سو زجر ما يكون ፅቡቅ ገለ ሰባት ብኢትዮጵያ ዝመፅእ ስግኣት እንዳዓበየ ከይድ ስለ ዘሎ እዩ ናብ ሕወሓት ፅጋዕ ዘሎ ይብሉ ገለ ሰባት ከዓኒ ሕወሓት ብኢትዮጵያ ዝመፅእ ዘሎ ስግኣት እንዳዓበየ ከይድ ስለ ዘሎ እዩ ናብ ሻዕብያ ፅጋዕ ዘሎ ይብሉ ብልክዕ ድዩ ንኤርትራ ካብ ኢትዮጵያ ዝመፅእ ስግኣት እንዳዓበየ ዝኸይድ ዘሎ ኮይኑ ዋላስ ከም ትብልዮ ዘለኸ እቲ ፖለቲካዊ ዕላማታት እዩ ከምኡ ዝገብር ዘሎ ዝገብሮም ዘሎ ኢትዮጵያ ንበይና ኤርትራ ይኮነንሲ ወላ ሓደ ስግኣት ትኾን ሃገር ኣይኮነትን ውዒላ ክትሓድር ዘይትኽእል ሃገር እያ መን ድሕሪ ኢትዮጵያ ዘሎ ግን ኣገዳሲ ሕጂት መን ድሕሪ ኢትዮጵያ ዘሎ ብወግዒ ፍላይ ኣብዚ ሓድሽ ስርዓት ናይ ዘለና ናይ ዓዲ ስለዘይፈለጥና ርግፅ ኣይኮነን ከም ሰብ ሃይሎም ናይ ቴሌፎን እዩ ልክዕ ከም ተባህሎ ዲኻ ከተንብቦ ዘለካ ከዲፕሎማሲ ብኣንፃሩ ከተንብቦ ይትኽእል እንዲኻ ስለዚ ዋላ ሓንቲ ሕጂ ከዓ ኣብዚ ናይ ደገ ፖሊሲታት ናይ ዘለና ናይ ዓዲ እውን እዚ ክትብሎ ይትኽእል ኢኻ መዓት አንደበታት ኣሎ መዓት 24 ሰዓት ዝቀያየር መርገፂታት ኣሎ ስለዚ መን ድሕሪኦም ዘሎ ወሳኒ ተዘይኮነ ኢትዮጵያ ንባዕላ ንበይና ወላ ሓንቲ ስጋት ትኸውን ትኽእል ንዝኾነት ሃገር ኣይኮነንሲ ወላ ሓንቲ ንትግራይ ይትኸውን ስጋት ንኤርትራ ይትኸውን ስጋት ድሕሪኡ ካልእ ሓይሊ እንተልዩ ግን እሱ ኦፍኮርስ ስጋት ክኸውን ንኽእል እዩ ብወገን ሕወሓት ንኣብነት ከመይ ተንብየሉ ክንስኽ ብወገን ሕወሓት በቲ ናይ ፕሪቶርያ ስምምዓት ሓድሽ መንግስቲ መሪፆም ክነብሩ እንዳኽኣሉ ከለዉ ግን ናብ ኤርትራ ወገን ዝምለሱሉ ዘለዉ መንገዲ እሞ ከዓ ከምዚ ወሪዱልና እቲ ስርዓት ናይ ኤርትራ ሲ ወይ ኤርትራ ብዓባያ ጂኖሳይድ ኣውሪዳ ተባሂሉ ክትክሰስ ዝፀንሐት ሃገር ስርዓቱ ክክሰስ ፀኒሑ ክነሱ ብዘይ ዝኾነ ይኹን ውዕላት ብዘይ ዝኾነ ይኹን ይቕራይ ፍታሕ ብዘይ ዝኾነ ይኹን ካሕሳ ብዘይ ዝኾነ ይኹን ኣፍሉጦውነት ዝበሃል ዝነበረ ዝበደለ ክሕስ ዝተበደለ ከዓ እቲ ዝተበደሎ ካሕሳ ክርከበሉ ብዘይ ዝኾነ እዚ ንቡር መስራሓት ናብ ኤርትራ ክፅጉዑ ይረኣዩ ኣለዉ ንዕኦም ካብ ኢትዮጵያ እንታይ ዝመፅእ ስግኣት ኣለዎም እዩ እንታይ ክከላኸሉ እዮም ናብ ኤርትራ ዝፅጉዑ ዘለዉ ሕጂ ናይ ሞትን ሕየትን ጉዳይ እኳ እዩ ኣጋጢሞም ደሎ ማለት ኣብ ትግራይ ኣጋጢሞ ዘሎ ኩነታት ናይ ሞትን ሕየትን እዩ ቀሊል ኣይኮነን ዛዕንቶ ክንብሎ ዝፀናሕና ኢና ስለዚ ሶምሶም ስታይ ሞም ክገብሩ እንታይ ከምርጫ ኣለዎም ከመይ ጌርካ ስልጣንካ ተውሕስ እኳ እታ ሕቶ እቲ ውሽጦም ዘጋጥመ ናይ ፖለቲካ መመቓቓል እሱ ናይ ስልጣን ሕቶ እንተዘይኮይኑ ኣብ ረብሓ ህዝቢ ትግራይ ኣይኮኑን ተባኢሶም ንሆን ህዝቢ ትግራይ እዚ ይዘርብሖ እዚ ይዘርብሖ ይኮነን ትግራይ ፕሪቶርያ ዝበሃል ናይ ደቡብ ኣፍሪቃ ዋዕላ ወይ ስምምዕ በቃ መዛረቢ መጣልዒ ወላ ሓንቲ ዋላ ተወዲኡ ተቐቢሎም ገለ ኣልጀርስ እንደንረኣዩ ከምኡ ጌርና እንደንሕሰቦ ኣልጀርስ ተባሂሉ እሱ ክንደይ ዓመት ተዘሪብሉ ነገር ተገይርዎ ድዩ ዋላ ሓንቲ ነገር ኣይተገብረን ስለዚ እቲ ናይ ህዝቢ ትግራይ ናብነት ካብ ኤርትራ ካብ ባድመ ዝተመዛበሉ ሰባት ኣይነበሩና እንዲኦም ካብ ከባቢኡ ዝተመዛበሉ ሰባት ኣይነበሩና እንዲኦም ካብ ከባቢ ፀሮና ዝተመዛበሉ ሰባት ኣብ ቴንዳታትን ኣብ በዓትታትን ዝነብሩ ኣይነበሩና እንዲኦም ካብ መሬት ኤርትራ ብሰንኪ ኩናት ዝተመዛበሉ
كتاب حجي تزريبو كتملسوا له عدم كتاب حجي تملسوا له كنا بعده كتاب حجي زي تمولس له 23 عامات مالتي اللي لا يكون حجي انت ياخذ لك هذا ليه إذا نتم بوليتيكانياتات مواصاوسي يزغون به فتح يكون زخون تفتح وش حجر أو نبي حق دليل توليد بكالبو أما نقول تجارون تي مع كلام من قصنا يتبي أنت دايما حق متأمن عشان تجارو بقليل خفت حزقنا برا في طريقة مقدون زاد الله أين برا لازم زخم عبي نجار جرنا نحسوي بلنان بعبي يجنتي أب تقرأ زقات من أي بوليتيكا ما فيني جالنا سلطان منطقة أزري ناي عبيد بولو ناي قدم له كينو زخيد تحساس بكا نجر ناي كباب نجر ناي أورجا نجر ناي عليت نجر تريول نجر له بوليتيكا تراي فلالي بون كتملو زي تدفرلو تم كالو بوغان كالو وخاني بأهم عبلينا بأهم تزايدنا نبر نحنا خمسين أزول أجي تمنبر من جبت من عبلله من جزء إيو كلهم تجري نبدأ نحكي نتا مش إثيوبيا تبع مريت تجري زوكل بوليتيكا أب تجري يلا جناي أيتبصحن أب تدرجة أيتبصحن الله حجي مسنا إرترات في الليل تاي والملك سلو زلوا إرترا زرق نجار ولا حنت نيجر سلا زيلة ولا حنت ناي بوليتيكا مقصاصة وش إرترا سلا زيلة بوليتيكا ودبات يلا سيفيل محورات يلوان ولا حنت نجار سلا زيلة حدا سبترا يقولوا الزارب دمسني حدا سبترا نسمع سلا زقنا حجي ولا حنت سلام دلوا مثلا برعب إرترا ونز شجر زي نورمال كقاتم زخيلي تخبابي بس يحول دلوا درجة حاتنا بوليتيكا زريئكا ስለዚህ ሓደ ሰብ ስለምታይ ከምዚ ኣብ ካልእ ሕብረተሰብ ምዕራብ ዘሎ ናይ ፖለቲካ ተሓሳስባ ዘይተሓሰበ ይትብሎን ኢኻ ደረጂ እዩ ዝሓለፈ 30 ዓመት ከዓ ብግቡእ ኣይተጠቕመሉ እምበር ብዙሕ ነገር ከምዚ ናይ ምዕራብ ዋላ ይኹንሲ ዝሓሸ ኣብ ካልእ ሃገር ኣፍሪቃ ኣኽባና ዝሓሹ ዘለውስ ክንበፅሕ ንኽእል ነርና ምስቲ ፅቡቕ ተመክሮታት ናይ መሪር ናይ ቃልሲ ዘካየድናዮ ብዙሕ ነገር ክንከስብ ንኽእል ነርና ኣንፎርቹኔትሊ ኣይከኣልናን ማለት እዩ ስለዚ ደረጃና እዩ ዘርእየካ እዚ ኣብ ኤርትራ ተደፊኑ ኣሎ እዚ ብትግራይ ራእይ ምምቕቓል ናቹራሊ ውፅኢት ናይቲ ሕብረተሰብ በፂሕዎ ዘሎ ደረጃ እዩ ዘርእየካ ወገን ኤርትራ ሕጂ ንኤርትራውያን እውን ኣካታዒ ኮይኑ ዘሎ ብፍላይ ነቶም ደገፍቲ ከዓ ናብ ክቱር ምምታን ምፍልላይን ብዙሕ ዘረባ ምስንዳውን እትይዎም ዘሎ ንገለ ኣክቲቪስት ንስመራ ክዕድሞም ከም ዝኽእል ወይ ከም ዝደሊ ኣወል ተዛሪቡ ነይሩ እዚ ከዓ ኣብ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ኣሎ ብዙሓት ወሃብቲ ርእይቶ እውን ንብል ነርና እንዲና ተቃዋምቲ ማለት ደለይ ትፍትሕ ማለት እዩ ንብል ነርና እንዲና ሕጂማ ነራ ናይ ትግራይ ክስፈ እዩ ከምዚ ክግበር እዩ ዝብል ባጫ ዝመስል እውን ይስማዕ ኣሎ ሕጂ ማለት ድሕሪ እዚ ኩሉ ዓመታት ህወሓት ከምዚ ጌራትና ክበሃል ፀኒሑ كينو كيدو تسألي ناب مجرش زي بقول بسيحه حجها خم مسارحتي غير كامر عين نسمع راح تقدمهم مدلعين مجمع أول سؤال الزارة ويكونن كي توهبون تصحف تجوبو كي تحاسبون لون أبي إرترا زخون تصحف بخمو هو سايكلني كوميتي الكينيا خونتني إرترا حجي كمون نقول سباتنا أبي إرترا معدا مالت نتوم دقفتهم نوي حمد من كمان يلهم نسرح دقفوز نورو يبقى سو مالو إذا أنت مالتي هاي قد صون يقولنا كم دقفتي من بأس ولاس نعم بمعدام كل خبوز ده اللي نجلس لزلوا دي دقفته خسيرو كم يتري الله خزني اليوم نقدر ما بعد ما يتقصى بيلاني يرنا مجمرياتهم نتمنى قصة زدقفوه كيف لوت يوم زدقفوه مالتي ودا ما ينون بزعتهم طعم تنظرب كلنا نظم حجيني جازة تقعد زلوا وبندرات خدينهم السعودية مالزي فيسبوك ديهم ولا يوتيوب متيام زوجي زلوا كم قم نجار عين حسابهم تم بريهم زلوا تم لا أختم تم انترست جروب تم وحدات تم زين الريوم بزعبوا ممكن حاسب كلا لنا لنا لذي أتم على سي كي تردهم يوم حجزوا زلوا حجزوا زلوا سرعسي من الناس يفلت وانيم مالتي بحري يفلت وانيم حجة أنا نسخنا تزارنا خلنا مسحوا حد كباس خيري أبي ترى زلوا سرعة حجة أنا نسخنا تزارنا خلنا تعريقولي مجمرية تعرقان بزر أنا رجز أني يكونكم تعريقوا من تغينهم زبكم زبالكوا خار ني حبرت على أن نسقاق ولا نجزي حبرات جيرم تعلم ويسمع جيرم تعلم حجة أنا نسخنا تزارنا خلنا كباس خيري مخنياتو زي أتصب يوم وش مزفالاتو
بفوتهم بحبار كنسات حدا لا تحدا خطفوه نسالاسة عمتات دارقة زتقالو سيو تناي قلون اون اوف كله قريفنا مالتي جد احنا زنطري بركب قلي دي جمر نقري لذي سياس بهري يكيرن توني حوحات كان بهري ما يكيرن كل يوم حدا عينتي حجب رقانهم بهرياتهم يكيرون كعريهم دبل قمت يا بلي سياس حشي ام حران تخينهم اربح ام حران تقارون تتبايسهم ام حرق مرة هيلي بس ام حرق هين الحوحات كوقعهم هيلي نعو كميلو اب سلطان كقصل وزخولو شجر كون وزي كل سباتي لذي مجمريا إساس كم مس حوحات معرا كعراء زخل عين الساعات كم زي كونه نمردا مس هزبو تخيل دي عراء مس الحلو ود اللو سراو تمام بيرترا اللو سراو أتم دوكم دفلتون كايلم أمينهم ذهبوا بستسووا مسؤول زلو هزبي أي تعرق مسؤول عمتات جي 15 قليلو أسيروا أبقي عرض في زحرقهم تصبيوا الفلطم ما تعبيتو ما نقصتو مزي ما يتعرق كعرق فعلا يكون بهر نايت سرعسي بوليتيكا ترى يكونس بيرسونالو تقرا ناي مبحال ناي حد قد بحال كم قبل كتاي ترني خا سلازي مسحو حتى عاريو بدحر حجي نويح وان كخيز ترف نوعات في اللي زلك انا علامه في اللي زلك كم تقول ابنتي بلين تحنتي كم نويح وان انا مسوز حسرات تبع سني ساعات حزب تقراي كم حوحات كحلو قوي قالت تعلامه كحلو خوصدو ثاني مركب كم تاني ارترا غير صرحة تقراي كا نات غوربيت يا او خال زتفل انا كل يقول سقات زي تخون نيسياس تكون الله بعبي إثيوبيا قاز حل نار بعبي هو جن زي مالسي عبي تقلايت وانا حسب زنا برسو عدمان لازم نعوم يخدقهم عدمان تخنتاتن كيف قدروا دي مخساب نتجرام من تال ما يتبلني خاك ولا عبي خلها كواي تقبلني خا شيشاي تاس واي كوا عدمي خا حجي خمزني وحتات في قال عجي تريو كوا ناي مودات عجتي كلم عباليتات قرن افريقيا المتصد الله ابو مزاسو حجي خم تقدم حجي زقبرو زنبر غير خيل سياسة بساعة كنا تا السودان رأي زخاف ولا خفيلو نحن حاجزوا سومال كنا متى حاجز غيرو إثيوبيا كنا متى حاجز غيرو سقيلو مالس تاش مخويني كنا إذا حدث عبتنا تمنفعتنا بزدرينا نتصل دليل علامات معرخ اللي واقع خم خفتل كم تخفلولو وتسيتها وخاص راح يسرح أكيد مع راح يسرح نابا حمد حاجزوا واد مع راح سريحو سودان حاجزوا واد مع راح سريحو صومال حاجزوا واد مع راح سريحو خل እሱ ዘይቋፃፅሮ ረቑሒታት ስለ ዘሎ ጥራይ እዩ ዝጉዳእ ዘሎ እምበር ምስ ዓቕሙ ርኢኻ ብዙሕ ነገር እዩ ዝገብር ዓላማ ሓንቲ እያ ከመይ ኢሉ ንሱ ብስልጣን ይቕፅል ወይ ንሱ ዝደልዩ ሕብረተሰብ ኢኻ ታሱ ዝደልዩ ሕብረተሰብ ከዓ እዛ ኣብ ኤርትራ ገይርዋ ዘለዎ ሕብረተሰብ እያ ካልእ ሕብረተሰብ የለን ዒም ዝበለ ይተሓጎም ስለዚ እዚ ክገብሮ ይክእልኒ ዓብይ እንዲ ገለ ትብለኒ ኣለካ ዓብይ ኣሪገ ኣይብኒ ፖለቲከኛ ስጋብ ኣፍ ጉልጋት ከሎ እዩ ኣለኹ ድብል ዝኽእል ተዝኾን ዋላ ብሓደራ እውን ዋላ ክሞቱ ከለዉ ተማባፂዖም ብልና ምኮኑ ዝከኣል ተዝኾነ እየ ዝብለካ ስቲ ሕማም ናይ ስልጣን نسوسي تبلن الله نتجن هزبراك وصدوا يزدال تبلن الله ما بوجن هزبراك قبولا يخي أدي نسو جنسايز فتس مسرعات بهلو لا تخصص له السوق قبولا مخالة ده ويك قبولا يخي اللي كتجمتي ميت قبولا أنا هم يمنتي زي عسوزة حتى بأسني خمنا ويحد حيزة حجز جونسايت تغيروا غير إرترا ولا تغير مسبولو قال لي مسوار دويلو حجي خريطة غير كده إلى من أيك أيركون يجي ده حجي زي جونسايد تبل دلا مغرب وان كيدا إيش عند مس حزب تجراي تعاريقه ومس قال عدل تاريخي نتجراي كاتو نتم زيهم يلو حليفه قومي جونسايد زقور سوات تبهيلم حليفهم زوها بإرتراعين كرينا شو إيش كيح من صافت نزي كله أب تجراي كرينا أنت ده هي عدمت عنان هيو ناتي نبابسي المخينات السينيور النبابي ولا تجونسايد مسكون حسابي يكيركون السي أنا عدمت عنا أنتهي بني إيش إيش من صاف نصفر بتجراي تراي دراني مخنياتو زي أخذ قبرها مالت أتي
كنز بدل وريد إني كبل زعل حزبي من سياق كاب كله بقبق قال صوابي قال نايرهم كزارو ونسمعهم حبرة سبيهم إذن ده هلو خلوسي من تفكيرهم قبلوا أو زبد نباب كألا كنا سخي كاب كون نتوزعين ምክንያቱ እንታይ መሲልካ ኩናት እዩ ኣብ ኩናት እንታይ ርኢ ነይረ መሲልካ ስለምንታይ ከምኡ ሓስብ ነይረ መሲልካ ሓቲ እታ መቐለም ተወልኩ ኢለ ዝገበርካ መደብ እዚኦም ግደፍ ቁርብ ዘቆጣዕቶም እውን ንስያት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ወሪዱ ትበሃል ግፍዕሲ ኢንተርቪው ገይረላ ነይረ ብሬድዮ ርና ዝክራት ኮንካ ኣብ ሄግ ከለና ሓደ እዋንሲ ትምህርቲ ነይረ ብኔዘርላንድ 2004 ሲ ኤርትራውያን ነይሮም ኣብኡ ድመፁ ኣብቲ ፍሉይ ቤት ፍርዲ ኣብቲ ናይ ሄግ ኔዘርላንድ ቀርቡ ኣብታ ሃገራዊ መጋባ እያ ሓደስ ዓሚፁ ዝተባህለ እዩ ፖሊስ ገለ ዝነበረ ገለ ማለት እዩ ስለዚ ሽዑ እዚ ዓሚፁ ተባሂሉ ዝሕሲቦም ማለት እዩ ኢለ ሽዑ ኣነ ኩሉ ግዜ ዝሓስቦ ኣብ ዝኾነ ነገር በጃ ዝኾኑ ሰባት ኣለዉ ሕጂውን በጃ ዝኾኑ ዋላ ሓለፍቲ ክንረክብ ንኽእል ኢና ዋላ ውልቀ ሰባት ተሕሊፉ ህቦም በቃ እዚኦም እዮም ገበነኛታት እዚኦም እዮም ጀኖሳይድ ፈፂሞም ትሕርቲ ጀኖሳይድ ናይ ብሓቂ ኮይኑ ማለት እዩ ፖሊሳይ ዝተዘይኮይኑ ተዳ ናይ ብሓቂ ከምኡ ዓይነት ተተገይሩ ገለ ግዳያት ክንርኢ ንኽእል ኢና ስለዚ እንታይ ሞ ዓብ ነገር ኮይኑ ስለዚ እዚኦም እዮም ከምኡ ገይሮም እዚኦም ካ ከተዋህቦም ተልእኾ ወፃኢ እዮም ገይሮም ናይ ፀጥታ ሰማዕ ነይሩና ንእስ ኢትዮጵያ ሚሳኤል ከዓ ደርቢዮም ለይ ከምዚ ከዓ ገይሮም ብዙሕ ምክንያታት ከቅርብ ይኽእል እዩ ስርዓት ኤክስኪዝ ናቱ ስለዚ ኢሳያስ ፐርሰናል መፂ ዝቆተሎ ቆልዓ ወይ ዝቆተሎ ዝዓመፃ ሰበይቲ የለን ስለዚ ነቶም ግዳያት ኢሉ ንገሊኦም ሰባት በጃ ሂቡስ ኖርማሊ ኣብ ዝኾነ ዓዲ ዝግበር እዩ በቃ ሕወሓት ከነሳት ከየንበበ ርክብ ገብር ኣሎ ወይ ርክብ ገብር ኣሎ ይበሃል ወይ ከምኡ ግምታት ተሕደር ንስኺ እንታይ ምርጫ ኣለዎ ሕወሓት ኣብዛ ሰዓት እዚኣ እንተ ደኣ ሓደ ጉጅለ ካብኡ ምስ ማእከላይ መንግስቲ ኮይኑ ክሃርሞ ደልዩስ እንታይ ክገብር ዘሎ ወላ ሓንቲ ምርጫ እኮ ይብሎም ክልቲኦም ምርጫ ስኢኖም እዮም ዝራኸቡ ዘሎ ምርጫ ናይ ዘይብሎም ሰባት ከዓ ምርጫ ኣብ ዝረኸብሉ እዋን ክፈላለዩ እዮም ያ ንኤርትራ ብጀኖሳይድ ዝኽሱ ዝነበሩ ኣክቲቪስት ሕጂ እቲ ቃል ኩሉ ተረሲዑ ዋላ ሓንቲ ነገር ከምዘይ ተፈፀመ ቢመስል እቲ ኩነታቶም ንኤርትራ ከይዲና ይብሉ እውን ኣለዉ ሕጂ ንሕርዳ ኤርትራ ጀኖሳይድ ፈፂማ ስለምንታይ ብሕጋዊ ኣገባብ እቲ መስርሕ ዘይተኸተልዎ ስለምንታይ እቲ ዝተበደለ ይከሓስ እታ ዝበደለት ከዓ ስለምንታይ ኣይትከሓስን እዚ ሕጋዊ ዝኾነ ሕቶታት ኣሎ እዚ ተረሲዑ እዩ ሕጂ አንኮራ ንኤርትራ ከይዲና ዝብሉ ካብቲ ራእይ ቲቤራት ንላዕለሲ ሓደ ግዜ እንድሕር ሰሚዕካ ኮይና ጌታቸው ረዳ ባዕሉስ ብኣና ዝተዓመፃ ኢሉ ደይ ኣማይ ደቂ ኣንስትዮ ይጠቅስ ነይሩ ስለዚ ኣነት ጀኖሳይድ ዝብለዎ ባዕሎም ይኣምንሉ ድዮም ብደረጃ ውድብ ምን የድብለካ ኣለኹ ክንደይ ተፀንዐ ነገር የለን እዚ ባዕሎም ባዕልና ዝገበርናዮ ደጥፋእናዮ ነገር ኣሎ ብኣና ዝተዓመፃ በዝሓ እንድሕር ብልካልዮም ዋላ ሕጂ እውን ንዕኡ መረጋገፂ ክኸውን ዝኽእል መዓት ዓመፅን ስርቅን ቅትለትን ቅፅል ኣሎ ሻዕብያ የለን ኣብ ትግራይ ስለዚ ሳቶም እኮ ተሓቂ እውን ፈልጥዎ እዮም ኣይተገብረን በደል ኣይኮና ንብል ዘለና ኣነ እውን መደብ ሰሪሐሉ እየ በደል ወሪዱ እዩ ልዕሊ ህዝቢ ትግራይ መን ይበዳሊ እዩ ግን ኤርትራውያን ድዮም ኣምሓሩ ድዮም ኣምሓሩ ንብል ዘለና ብሓፈሽ ነቲ ናይ ኢትዮጵያ መንግስቲ ማለት ናይ ኢትዮጵያውያን ድዮም ቶም ካልኦት ብሄራት ኦሮሞ ድዮም ገለ ካልኦት ካብ ሙሉእ ኢትዮጵያ ተዋፁ ድዮም ኣበይ ቦታ ገለ ዝኩሉ እኳ ክፅናዕ ክኽእል ኣለዎ ስለዚ እቲ ህዝቢ ከዓ ብኣንፃሩ ከዓ እቲ ሻዕብያ ተቆፃፂራቶ ዝበሃል ዘሎ ቦታ ከዓ ንሻዕብያ ከመስግኑ ንርኢ ኣለና ኣብኡ እውን ፍልይ ዝበለ ተሓሕዛ ይኽተሉ ኮኑ ስለዚ እቲ ከመይ ገይሩን ህዝቢ ትግራይ ሻዕብያ ይቕበሎም ገለ ኢልካ ሓተኒ ፀኒሕካ እሞ ተቐቢሎም ዘለና ኣብቲ ሰብ ደመሓድርዎ ዘሎ ቦታ ስለዚ እታ ቦታ መሬት ምግፋሕ ጥራያ ዋላ ሓንቲ ፍልል የብላን ማለት እዩ ተረዲአኪ ሳልሳይ ወገን ኣሎ ካብዞም ኩሎም ንብሎም ዘለና እዚኦም ደገፍትን ነንሕድሕዶም ከዓ ዝነበሩ እዮም እቲ ደላይ ፍሕ ዝበሃል ኤርትራ ኣሎ ኣብ ደገ ኮይኑ ነዊሕ ዓመታት መቸም ብዛዕባ ምግላፅ ንዓኺ ኣየድለን እዩ እንታይ ነገራት ከመይ ከንብቦም ይግብኦ እንታይ ክረብሕ ይግብኦ ካብዞም ካብ ዝኸየድ ዘሎ ፖለቲካዊ ኩነታት ናብ ኢትዮጵያ እንተኸዲዱ ዘዋፅኦ ምስቲ ግዜያዊ መንግስቲ ናይ ትግራይ እንተኾነ ድዩ ምስ ሕወሓት ድዩ ዋላስ ምስ ኤርትራ ክኸውን ከምዘይክእል ፍሉጥ እዩ ምስቲ ዘሎ ስርዓት ግን ከመይ ከንብቦ ይግብኦ ከመይ ክንበብ ይግብኦ ከመይ ክምዘን ይግብኦ ከመይ ርእይቶ ተካፍል ዝኽእል እዚ ስርዓት ንረብሓ መን ኢሉ እዩ ምስቲ ሓደ ዝተዓረቕ ምስቲ ሓደ ዝበኣስ
ندحنت إرترادي ندحنا سلطانك زي مسرتاو حتى تنفاس أبزرقه والله حاشة تزامد بزخون مس إثيوبيا زغبره ديكف دابو زخل تدميرنا إنا حدا مالت هيكون حدا حزبي له زي حسب قال مال كلنا خلو قد إرترا توتالي زخل يأكلن قال زخل نادرنا يتآمر ما تكوي السخف نيرو أبز حجي مو أبن دحر حبيرو زخنا حاجة زرقيبو ورم تبقيسو ما كلا خلفتينا بحبا بزح زقرب نقر يكون نربح إسرائيل كات حسب تليها تدقافا يقل تقاقل لها نربح إرترا زحسب سرعة أب إسرائيل إرتراو ربحة ما أكل زقبارة سرعة يلا كم تجي تدميرنا نايلو قد إرترا وش إثيوبيا أتي خجل حوز ذلي أجومكم يتقبر لازم كل جزء إنه قد إرترا أبكال قد أتي خجل حوز ذلي لازم بزح زقرب نقر يلا انتي تدقف الله تفلت عليك ننايمن ربحة نإرترا خاتدحن تزقبر سمعته كم زبل قام جمريا بايته قصد الله حدا وكال حزب تليكا حدا حقا وأكال تليكا سونا نقر مو حدا حرز مرير تمكرو زنيشتي زركبول لبر نحنا كو خندي ركبنا هنا زنيشتي ولا زركبول استمال نايكنمي 3-4 عامات مس ابي استقبره زي بهالمسوات استخفلوا قام كي قتا قبره اجي خالد كيدانات كتقبر قليل يكون رقصنيا حجي خمت نايكن حجي خمت مس ابي زغبرو ناي مودا تاس لازم وصلت زي نور نغرار إنا إسيا زي نور بحري متصارو سأنا تحواس محبود سأنا تحواس فتيمو حجو انت زري شعوز بولو سنتاي بالهلو بلي أنا كل جزية دحفرك كان أجر جيروس لزبلة حجهم ما يدق ما يمثلن قنتي وش أو دليت على ودا إرترا كل جزية خاب وش توصي خانة بدقة إرترا وحتى خم زي هلو نقدام ناي موزا كردو تريم دلو نربح إرترا يكون نربح إرترا زي يكون خاني كدقفوا يقولون لازم حدا قريم اللي سام قالوا تحدش ساعات أنا حنصدق ما يقولوا خدوا لي زل زم دقفت زنبورو قريم تتعلي يقولوا بقى ساعة كويس ما كيفي اللي قالوا كويس هم مرام يلموا لسه سنة مدرك حدا عقل قلت تقبل شعو نعم تقحف قالوا التمس نعم تقحف قالوا التمس كم كاي يجيو تبوزهم كل جزء لازم يبوزهم يا اليوم بعلو قاي اللي تسبلهم خاص على فيسبوك سالا يوتيوب كتير تسب كل نجار سلا تفلد يلو لازم كوميتو بوليتيكا لازم من يعمل ربح حتى قلقل زلخة انبر حبيرهم تقارون إرتراويان نزم وصم ورا مكل خال وين نزم وصم شجر ممكن يعني وين أدرك تحس خلوا كل حد توصل أنا قريب لا من سيكون أنت علامة من علامة تمالي سوي إثيوبيا لهم اللصو إثيوبيا من تغزى زرها ما يشوف كباسو عنكلي الحنتي بقى تقوم ماني خمسة قوم ماني مكينة أبتا شجرينا عنكلي لنا حدش حساب يلن حدش علامة يلن حدش رأي يلن كلهم نفسهم كما يقرم يدحنوا ببهري أمك أخي السامع عزيكم سبات يعني نيشتي لحاجة السامع سمس عابي ببهري أي سامع إذا لا يتحسن تقبل له ناس نجار زخمي كم بقول له أبي أنت هتصوت له مرات تي مسمرنا يفتح مد لاي أبتم ساعات زقبرو زلو أتو كيري ريت هذا بالبزح نجار زبل زلو أبتو كونكريت زخنا يفتح من جدي قرب زنقة وي قرب زحل زلو يمثل أب كم زعاني تكون أنت عن سجون تخوص ده اللي يلك حسب الصغير. إذا لما تقاوم. وا. الحين ترى بلاتفورم يقولون كو حجي مستينا قبل دخل يقولون الناس قدامي يقولون الناس قرص يقولون كم ولك أسف واحد بل الرئيس الله تعمت عنا زلوا رئيس الله نيرترا وربح قدم يترا وشتا زلوا كابتنا قدام تاشمو زيب مالس بزح زي تبلله إذا كان فحد بلايو عاد ما يكون أتي خالي كم لك حمت إشاس قبل أقرب أزقور ثم قالوا كا لا أبي ندحر هو حد صنيحة هو حد مش إشاس تخيدو تيم كان أبو خدو بقى تغير رأي مالتي بس بعلو تطوق بلايك اللي دولو مالتي تطوق بالتخيل بقعتها يقولون بوحدو بوليتيكا درجة صلاوي تسمعي
مون ناي حزب إرترا دمس تسمع ني إرترا مدحن كون زتوخا هذا قدام نتاتو دسرعي فلوت تكالاو صراح زلو قال يلا سوسلا زي لسي نتي فح زبل دنب تاعمو ما مسن مصنفاس ማለት ኮምፓስ ኩሉ ግዜስ ኢሳያስን ርጅሉን እዮም ክሕዝዎ ዘለዉ እቲ ኣጀንዳ ሴት ክገብሩልና ኣለዉ ንሕና ታሽሙ ክህልወና ኣለዎ ሰብ ኣንፎርቹነትሊ ግን ኣይነፋዕናን ኣይገበርናን ስለዚ እታ ብውሕዱ ዋላ ካልእ ዓብዪ ዓቕማ እይሃልካ ብደረጃ ድምፂ ግን ንኣብነት ይኣክል ደናቐነቆ እኮ እታ ኢትዮጵያ ዝገበራ ነገር ታሽሙ ስለ ዝኾነት እያ ብውሕዱስ ድምፂ ህዝቢ ኤርትራ ሰለስተ ይጭርሖ እዩ ስራት ይፈትሑ ቋሚ ተግበር ደብና ይተሓንፀፅ ገለ ኢሉ ክብል ዕብይ ዝበለ ነገር ሕጂ ርአና ብንታይ ገዛውቲ ወሪዱ ኣሎ ሽዑ ብደረጃ ዓለም ለኸ ከማንሲ ኣብዘን ሰለስተ ዓበይቲ ሕቶታት ከማንሲ ናይ ሓባር ድምፂ ነይሩ ስምምዕ ነይሩ እያ መንፈስ ነይሩ ከምኡ ዝመስል ነገር ከዓ ክህሉ ኣለዎ ኣጀንዳታቱ ዝሰርዐ ቀዳምነታቱ ዝሰርዐ ኤርትራዊ ሽታ ዘለዎ ህዝቢ ኤርትራ ከማንሲ ብገለ ዕድል ተረኺቡስ ወዚኦም ተዝመፁና ክብለካ እምበር እዚኦም ከለዉ ትረፉ እዚኦም ከም ዝተኮይኖም ክብለካ ከመሓሽ ስለምንታይ መስለኪ ምንጋር ስድራ ስዋኣት ኣይወዳእና እንዲና ናይ መጨረሻ ስለምንታይ ስዋኣት ብፍላይ ብዚ ዝሓለፈ ኣብ ኢትዮጵያ ዝነበረ ውግእ ሕድሕድ ዝተሰዉ ኤርትራውያን ኣይነገረን ክሳብ ሕጂ ስለምንታይ መስለኪ ክሳብ ክንዚ ደንጊዩ ዘሎ مريريت ماسواتي كبيدي تطفئات كبيدي مالتي انا لنا حبريتا نغري لهم نغوري لهم محدارات دابي لو محدارات نو إلهم قلد بالسيكا تمرار ورا تسمعها كبيدي تاشمو جن تفليت له بوحدو كم تناي كن حجي بحد غزي خبرات خوين كنت وريدو دولو مغزفتي قليل زي مخاني زريك لازم جناها معهم إرتراح طريق الخاصي تسمبرات معركة بيد مقانون لأنه كله جن تسرعتنا تهزوز اللو أنا عقتي دريك بايتو تزهلونا بايتو تحتتي وكل تزو تزهلونا بايتو تحتتي بيت فردنا تزهلونا ده هاي ودي لينا قركونا نخند زعمتي لنا بيت فرد مخصصنا وده هاي حوي لي تأفيني ده حوي تأفيني مسوستكم مص ده هاي يقولون نخند زعمت أفلطون يلكا نتسا غازيتا تزهلو غازيتا متقعكا وحد قالوا زاوطنا تسرعت يلنقل كل ما شاخو تصل التعاطوات እሱ ዘይነገረሉ ምክንያት ከቢድ ስለዝኾነ خلاي كأن عقتا بعلت ህዝቢ በይ ከይበፅሑ ስለዝበለ ህዝቢ ኤርትራ ከዓ መዛረብ ስለዘይብሉ መሕተት መገዲ ስለዘይብሉ لكل خامشالك خمسين لا احلف دهاب خوين ስለዝስምዖ ደምስኑ ኮይኑዎ وحيت وسق ኢሉ ስለዘሎ ዝኩሉ ረቋሒታት ግን ሓደ መዓልቲ ክውድኦ እዩ ሸማዕረ ቀሊል ኣይኮነን هو ህዝቢ ዝሓልፎ ዘሎ መግደራሲ ቀሊል ኣይኮነን ምንጋር ስዋኣት ንባዕሉ ቀንዛ እዩ ወድኻ ውላድካ ቦኻ ሓፍትኻ ኣበየሎ ዘይትፈልጥ ክንደይ ዓመታት ፀኒሕካ ስደት ዝወፅእ ንኺናት ከይዳ ኣሎ ሰብ ንሱዳን ወፅእ ኣሎ ሰብ ሕጂ እንተይለምካ ንትግራይ ሰብ ወፅእ ኣሎ እንተይለምካ ከም ሲናይ ተቐይራ ከላ እሱ እዩ መግለፂ ናቱ እዩ እሱ ሱዳን ኣብ ኩናት ክላስ ንኮር ሱዳን ገፅካ ሰብ ወፅእ ኣሎ ሰሚዐ ብጣዕሚ ገሪምኒ ስለዚ እታ ኤርትራ መዓርክ ናይ ሲኦል ኮይናት ኩላ ነቲ ህዝቢ ኤርትራ ብኡ ትግምቶ ካብ ኤርትራ ዘይሓይሽ ዓዲ ኣብ ኣፍሪቃ የለን ብውሕዱ ደሴት ሰላም ካዝውስኩ ስላ ዘለዎ ካልካኒ ደሴት ሰላም እንዳበሎም ካዝውስኩ ስላ ዘለዎ ዛዕንቶይ ዝበልና እኳ ናፃዶ ትገርፎ ትሰብ ሽዑ ደሴት ሰላም ድዩ ደሴት ዕግርግር ሽዑ ትፈልጦ ደሴት ሰላም ክትብል ከለካ እኮ ሕቶ ይብሉ እንት ህዝቢ ኩሉ ሕቶኡ ተመሊሱሉ ኢኻ ትብል ዘለካ ክሓትት ዕድል ከይሃብካያ ሰብ ሰላም ኣሎ ትብል ቤት ማእሰርትታት እኮ ኩሉ ሰላም ኣብ ቤት ማእሰርቲ እኮ ድምፂ ይስማዕኒ ተወሰነ ሰዓት ዝትረፍ ቤት ማእሰርቲ ሸልተር ገለ ናይ ገዛ ዘይብሉ ሰብ ዝሓድረሉ ከማን ካብ ተወሰነ ሰዓታት ድምፂ ይስማዕ ገለ ይስማዕ ሰላም ኢኻ ትብል ሽዑ ኩሉ ሰላም ትብል ሕጊ ግን ስቕበል ተኢሎም ሃስቕ ትብል ኣብ ቤት ማእሰርቲ ከምኡ እዩ ዘሎ ብኤርትራ ድምፂ ናይ ኣመንቲ ይስማዕ ዶ
ድምፅና ተቃውሞ ስማዕ ዶ መብዛሕ እንተ ዝብሎ ዘለና ወላ ወደያ ቤሎ ሓወያ ቤሎ እሱራትና ቤሎ ቤት ፍርዲ ቅርብዎም ተኣሲሮም ክንዚ ዓመት ኣቦና ኣዴና ክትብል ትኽእል ዶ ስለዚ እንታይ ማለት እዩ ደሴ ሰላም ንዓይ ላግፂ እዩ ደሴ ሰላም ክብሉ ከለዉ ላግፂ ቦቶም ስድራ ስቡኣት ላግፂ ቦቶም ኣብ ቤት ማእሰርቲ ዝበልዩ ዘለዉ ኤርትራውያን ሓርበኛታት ላግፂ ቦቶም መንእስያት ንእስነቶም ኣብ ቤት ማእሰርታት ዝበሉ ዘሎ እንደ ቤት ማእሰርቲ ኣሎ መቸም ትፈልጡ ኢኻ ኢሳያስ ስለምንታይ ዝኣስረና ትብል ሓንቲ ኣርቲክል ብወዳ ይፅሓፍ ቀደም ፅሓፍ ካብ ዘይዳ ናርአ ነይረ እንታይ ንኩሉ ሰብ ዝኣስሮ ሕዚ ደሴ ሰላም ትብል اوكي تمدبنا ساعات داخل ايو من الوقت نقرب حلفنا لنا ስለዚህ የተወሰነ ሕቶ ኣይከቅርበልክን እየ ማለት ነቲ ዘሎ ኩነታት ዝምጥን ርእቶን ግዜን ኣቢልና ኣለና እሞኒ ዝኾነ እንድሕር ኣሎ ትብልዮ ዝረሳዕክዎ ዕድል ክበኪ ተዘይኮይኑ ኣነስ እቲ ስርዓት ብዝደርበይ ዓፅሚ እንተደይቲ ማናጨትና ፅቡቅ እዩ እሞ ከኣስ ኢሉ ሓደ ስነ ጥበበኛ ገይሩ ንዕቀት ናይቲ ህዝቢ ንባዕሉ ቅድም ይፍትነን ነይሩ እኳ ኣንቲ ቀዳይ ተዛሪብና ኣለን ነርና ነቶም ተቃውምቲ ገለ ኣጀንዳ እናሃበ ገሊኦም ደገፍቲ ኖ ምስ ትግራይ ሒሸና ኖ ትግራይ ሒሸና ብል ይፀኒሑ ሰው ስለዚ ነዚ መድረክ እዚ ዝገልግሉ ሰባት ኦረዲ ተዳልዮም እዮም ወላ እዞም ትቃወሙ ዘለኹም ከማን መሕሰብ ቆርበትኩም እምበር ተምፅኡ ለውጢ የለን ከይፈለጥኩም ተሕኩነት ስርዓት ትድግፍዎ ፀኒሕኩም ኣብ ርእስኹም እውን ሕጂ ፈሊጥኩም ተወፃእኩም ስጉም ትውሰዱ እዞም ሕጂ ከዓ ነዚ ሓድሽ መድረክ ትድግፍዎ ዘለኹም ከዓ እስኹም ስጋዕ መዓስ ከም ተገልግሉ ጥራይ ክትፈልጡ ኣለኩም እምበር እዚ እውን ነባሪ ዝምድና ወይ ነባሪ ፍታሕ ኣይኮነን ስለዚ ተደናገርና ሓይሽ ባህሪ ናይቲ ስርዓት ንፈልጦ ሽዑ ዝኾነ ይኹን ገብር ከም ድኽእል ሸ ክርዳእና እዩ ይቕኒለይ ሸሸሓውን እውን ካብ መንጎ ስራሕኪ ቀራቂል ክዛሃብክኒ ግዜ ኣዝየ ምስክነኪ